العالم كله هيك. اهلا وسهلا يا ولا ارفع ايه نفس مايك يا عم. هو ده الاكونت بتاعك؟ الاكونت غلط. ازاي؟ من الكود بورنج بدكت. هو ده ينفعش ابدا من عندها؟ احط عادي ينفع عادي يعني؟ طيب خش من اكونت تاني. مش حد عايز يخش ده يا جدعان. خش يا ولا يا ولا اطلع مصر. خش من على النت بتاعكم. مش لاقيها مش عارف ليه. انت كاتب غلط بس انت كاتب ايه؟ جيم بلاي فيفا التيمت تيم. اعمل لك اكونت احسن. هيطول بسرعه. اعمل لك ماتش كده اون ايه. طبعا لو دخلت النت يبقى انا عارف. انت طبعا مش عارف خالص. الله انا عارف. ايه ده واحد دخل. اعمل لك بسرعه. اعمل اي حاجه. PS4 لا زمالك زميلك زميلك اسمي نفسه زميلك مصري. تعال PS4 زمالك. لا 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 زمالك يا عم. لا انت زمالك لا يا سمير. ما هي دي بقى اللي هنشتغل عليها. ايه حاجه واحده. زمالك زد اي ام اي ال اي كي زد اي ام اي ال اي كي. انتهى. شخلوبة واحد اتنين. ارفع ايدك كده اهو واديني ولا حق. ده ماتش لايف. يلا انا طالع ماتش لايف اهو. طالع يا حمو. كابتن بتاع الزمالك طلع لايف معايا دلوقتي. اظهر ايه؟ دي روميه 77 4 3 7 7 لا 7 7 بعد 4 3 4 3 4 But it was a chance to keep the ball. They're offside. Sometimes you do despair about the decisions that footballers make. I think his manager's feeling like that anyway. No, no, I'm in it. Yeah, I'm in it. Yeah, I'm in it. He's had a lot of labor around in the. About the letter. Good defending. About the attack now. Beautiful labor. لا خش يا ولاد الوشو ميتينكو. نحن بقى نجيب لكم الاولويات. انا وياه ايه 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 والله دي بقى اخد كمان شويه. Put the signs were there in the last 5 minutes. The opposition were getting on top, getting into some good positions, and it's no shock that they've scored. So the first goal, it's 1-0. Hector Berry. El Neri. Some potential in this move. Good play. But they've lost the ball now, and the opposition could get at them.
لا ما احنا كذا they spread it out wide here chance to get some width into this attack and they're keeping the ball now passing it nicely شكله بطيش بعدين من بعد حط الاعداد بقى وظبط لوكاكو was good progress with this attack trying to find a way through here probing away that's great defending there stopping that attack مين بقى النت there's the interception who know لا dangerous position now تقدم the teammates who are clearly on the same wavelength. Chance from the pass. Yeah. They bought themselves a bit of time. Hamid Hepsen means the Gabi. Hamid Hepsen. There goes the cross. طب ما عندي حد يبغى يسمع اللايف ده ممكن احطه على تليفونه خلاص ماتش ده What you guys are not? What you guys should get in this question? Patience is the name of the game at the moment. Alright. And in goes the cross. Looked very good indeed. But the move is broken down. What's happening to him? You got it? Good challenge here. Sit. Oh, no. See, I'm sorry, I'm sorry. Good play until they got that challenge in. That pass never looked like it. Ericsson. The best you love. بس يا عم شغلنا خش من على طول
they need if they're going to celebrate promotion today. Now they're level. It could be on. Het zou ook te beet voor als ik een game beleid. Ook te kut. Ook te kut YouTube en te kut. Nee. Ik heb niet meer. Je video. So close to doing it today, and they might still do it today. They've got to score again, though. She just looked a little bit nervous the last 5 minutes. And, I don't know what it was, but I thought they'd be now it's going to be a reminder to this game. Game restarts at 2-2. بجد والله حلو طب اكتب فيها كومنت كده عشان كده اكتب اي حاجه ولا خربت احلى واحد يعمل احلى مش على اكتب كده يعني انا اكتب كومنت النفسي سبحان الله لا صرنا بيوصل في نص ساعة صرنا بيوصل في نص ساعة دي حاجة حلوة عشان هو ادغي الكلام في اللايف هو مش هيحس ولا انا فهمت وارجع ثاني لا لا خلاص المشكلة كبيرة جدا اكتب كده كومنت كده سميها يظهر عايز اشوف اذا بيظهر ازاي Good position. This could be a chance. Here's the shot. Wonderful save. And to really reach out. Yeah, didn't even hit the push. Push the ball. That will be a corner. Follow back.
أو أوبن هنا. في البراز مظهر فظهر ترازر برازر ما العنصرهم ارفع ضرب جزاء صح صح بنا احنا ايه كل شيء حوالي سبسكرايب على اليوتيوب انا اهو انا زي كويس يا ابني فيا جماعه كنت عطل احلى مثال شكرا دكتور سلام شكرا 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 ليك شكرا ليك ايوه يعني يعني اوكي كانت الاول كانت شغاله فعلا متاخر قوي كده ليه مش هو مش حد كان فرج اصلا اطلع فرج اصلا على التليفون بتاعك اطفى لا فرج على عيلتك في المنطقه الله اكبر الله اكبر هتبني جون يا ابني في جون هيجي دلوقتي الله اكبر يا الله جون الله السلام عليكم اي حد عنده بتشوفونا يا جدعان يحط في جون عادي اضرب يا مولانا نعمل لك طبعا يا عم في عم بياخد من النت هنا ماشي في الجولد طبعا طب هي سابقه الصوت ليه ولا سابقه بس هي مجريه ليه بقى مجريه لا بس لا يا عم ايه يا عم الحمد لله يا كل عيش Maybe now is the time. It's a corner. شوف لك معاه ولا في. والله طلع حط رحمه شهر. شيك. شيك بس حطه في ايه ده؟ بجد مش وحش والله. ارفع ايدك فوق. اعمل لي لايك. اسطى يا اسطى. ايوه انت تمين بقى انت المونتاج بتاع ماشي بجد المونتاج يتطور حاجة انا كسبت او ماتش اكتبه لايف يا جدعان الله اكبر بركة الاونلاين السلام عليكم الله يعان سلام عليكم ايه رأي عايز اقفل خلاص بقى هي مش هنزيد بقى خلاص يا نجم خلاص يا حلويات بدل ما اقفل البلايستيشن هتبني 600 جنيه يا ابني الله سمارة سمارة ما حد دخل الا ما فيش اي دبان عدت حتى هات بيه كومنت